agarho to jiko meganku e monu shami besta ki akaz jigar abo monen uşna to iş ter mekna ki to jikton bo akhi mezana Ami hami gapa lungo iş abo kapiden, mona ami nakaku gapa hami kapiden hebe ki şawa. ya. Selamünaleyküm ve rahmetullahi ve berekatühü. Sözü akar sen hubi salamat yok Ahmet var. var mı barodar? Ticografi barodar mı on? Ya da Bana çak bir çak mı kadem kay? Muntazir, muntazir boşum. Kolosa ya ki böyle ki kabul kınem. Hop, mekzerem dar mavzu. Hop, şimdi çi fikir dorun ki mardum ro kim o hocir mekina? Çara mardum o hocir meşevat? Oya mardum ba hoşişi hıç olmuyor ya. Ey akka hami mardım çıxı baxoy ham barodar gauza desə inə yat şıma xıdım akka. Ma ayda zora özdə o makine maka quşku. Salam aleykum barodar omadi. Xoşomadi. Kinom dəri. Akka metonem qay şıma mok söhbət kinəyim. Mara megu akka. Nomu çiye nomu? Şimur amek makanon ton çiye var. Jamoldin, Jamoldin aka. Ay tücoy vatani aka Jamoldin. Hay hamu caşok, gavzat, o vopşim problem o. Ay çi mi tarsi var da? Ma ayagom çina me tarsim aka, ayagom çi. Begaza Allah yagom kasa me tarsim. Ney moşu Allah me fahidi. Ola bak. 5 minut vakt. Gauza megui ki ma aykhdom etarsam. Tamo. Modome ma aykhdom etarsam na ay Emali Rahmon betarsam, na ay Rustam Emomali, na ay vazirish, na ay korgaro amniyat. Chiba shmo amo da chas bidayen aka. Aka be ma sukhani tida atved metam. Ma hami inson anam beshnosam. Ma hami inson anam beshnosam. Ma manam rangi xidid ma ami jame brom ga ma inami diyum buram baroda prosaku ga ma gush meknam ga poin interes ya me zane fam bidi ne go go ma ha to to me gui ki hak hu to hak hu ki khitab doni chu me tarsi ve ga o zanan de ay ki bi tarsi ma ka ma tra me gu ma ka ma qayt sha ma musulmon barodari musulmon ay ma tra pursida sam ay kjoy vatani Ay kime tarsım akama? Sabır kine, tamam biz. Mazu berun arı. Mardıma Rahmonov muhacir ne mekina? Hamin nizomi siyaseti Rahmonov mardıma muhacir kardagi ne? Aka Hüseyin, yak minut. Maya akada ya sufan mekina. Sabır. Aka sen arami baroy muhaciri ya yak minut sabır kine. Şu Allah hakkı. Mazan mazanı. Gab nes, kuşka aka. Ma da zorunuzda. Ay hamija deport çidim. Raftım Tojikistan. Vaziyat nam beşava. Noni şikami kudan ham açı kıymat hay barudar. Oyla dorun, farzan dorun, adar modan dorun. Güşkü, Radnoy güşkü. Nam beşava niko kadar. Ma kesim abran ayın ayda azorun izden. Yak hafma çans ol hamija. Raftım yak hafta istodum. Dayın aycam olmadım. Kornam yolum. Yak hitoyu ay makhidim ay dangarayım. Da dangarayım o cuntay duran. Da hamuca korda meray ku mega ki to odami hamicayı ne megiran et korda. Hamdesi barda. Ma odami depot riskavat kagiyom. Avtobus kati. Karoçi granit sabah granit ta grekta o magi dro magiyom hamica. Ma na hamica dro magiyom. Vaziyatım beze bay misoli gab. Kapanma misoli gab. Na dorum içi dakume. Ne ki ina macburum. Ma ina farzandom ama mekhom bibinim. Ne ki سخن میکنی تو برادر که کی خر که با اختیار که ما هم اومدیم که همینجا یک پرابلم یک خونک نیم نه که در تاجیکستان اکا اوردا 300 سوم کردیان همه چی قیمت های خودت میدونی سوم قیمت های همینجا روی میکنم با همین شکم شونکو یه لی میرسا با شکم شونا ما اینم اینجا گشتم نمیتونم خونک کدم میسولی گاب دار کدم ما چیکار کنم Mali kuş kumara aka. Vakti git dar şıkamat korusu mikroyu kada git ki fakat dar şıkam şonşava. Matra de sat foyuz garanti ametim ki hami da tojikson agar baroy şıkamı dar hamu cam kormiyo vi.
میلاوی آخی ما برای چی آمدیم همیسی؟ آمدیم که یا نرمالی سوم کار کنیم رویم یک ده کلبچه کنیم سرمون را پناه کنیم زندگیمون را پیش بریم نه که همه چی قیمتی شده گیه برادر برومده حقا گاوزان دکار پسکای بفهمه جانب یا که این قدر مثال گا با ایمون را تحقیق برا جانب اینا برو یعنی جا افیده خیلی خال گاوزان ها وقت نداره وقت من هم ایمومالی مرغمه برو یا خودش برو یا بازی رو کمش ادامه کرگاری دولت ها بگا که همین حسینش و نوحق هم برو که دولت ها مرغمه ما هم بردارا نمشنوسیم برو یعنی همجا دا شو الو ای برای الو گاوزانی مردا کنی قدر ای خدا میترسن برای هم گاوزانی تمام صبر کن مام پدر ما کا مام پدر مام فرزند داریم مام مادر داریم قدر داریم گوش کن صبر تمام اوزش مرا کشتگیم گوش کن سوال مرا گوش کن میگوی که در تاجیکستان کسی برای شکمش کار کنه کسی برای شکمش کار کنه اون میتونه در خیلی که بوی اگم را هیدیگه شا بوی افتان دار کورا که چکار کنه اینه چکار کنه بگو اگم گوه که بخرا در اغلش ببانده برا بفروشا توی کنه ای بچه ای همو گوه ترا بنده در اغلش برا بنده چکو میکنه برا دیدی که بوی بزیب تا آخی تو آخی گفت تا ببین میگوی که مردم برای خوبانش برای شکمش میتونن که اون همو برای شکمش کار کنن میگم ای بچه ای همون شکمش بلوتر کار کنن یک خیلش کنن خب یک خیلش دخل کنن یک خوبه کنن بچ کار کنن بچ ای کجا بفایی بگیرن رست که لبوی بنده را که خدومه تا همه میگن خرسنده کوی بس بس کی گفت گفت رست که بنده را خدومه تیا کی میگه میتیا که یا نش بجم نشی خیلی بگوی یکی خدو میتم نه بوی بجم یا ایسی نه زنده بوشی برادر رمضان خب من اینجا یک برادر دیگه قبول میکنم سلام علیکم سیف الدین سلام علیکم بیان بیان علیکم و سلام بفرما برادر در گفته های این برادر چی گفتنی؟ همه کسا باید قطعان گمزم این مرد ترزیس هست که قطعش گرم بزنیم اخی مرد صد اصد مدرش جمع یکمش من میترسیم اکا نمیدروم آدم من پروستا من نمیدونی چی با امی من نمیگم که نه من گوش کنین من همی رولی کنی همی اکرا تماشا میکنم گپای خوب هم دارم من ترنکی نمیکنم مثال هست های گپای خوب شم گپای بزیب شم مثال همی یک گپ دارم امومالی را همون رستم امومالی خودش هر هفته کستونی نو میخرم او خیا بور اول خطا نگو کن خیا بور یا بور نرفتی را بگوی قموشنو را اهل اولاد شاید جو میگیرن خی خدا دوده ایشان سوالا ندو دیده خدا دوده ایشان این مردک هم خدا دوده گیا خیلی خدا دوده این مردک 24 ساعت از دهنش کلمه الله های گوش که ابر اخی تو او را خدا دوده گیا من ای برنامه خداوان برونم نه بعد مرا خدا دوده گیا بعد چی میگوی خیلی خدا را داده تو میگوی که من خدا شناسم ای خدا بترسی ای خدا بترسی چور کستو نخر دیا تا بخر سه تا ایگه خیر کرد این چیگه بی ندارم ماشینو این مرده که ببین تو خیلی را خدا داده ایش بفرمایش ما گردنیم خدا داده استش ای کسی من شما میدزده ماشینو این فسان سوری کدم موجد یعنی گوه که در چه خوزی دیگه پیش الله در کمی دزدی کده کمی چی کده کدوم رفت کتی رفتی اون جواب شا خودش میگه که ما اگر خب کدیم شیشتیم ما هم جواب میگیم بای همی گپی توجیکی ایده گپی توجیکی اگر ها توجیکو میگن که مونش همی بیستا که یک از دیگر را بمونین او ششنه تو ایش سیر میکنن که توجیکتون با عقیب میزنن همی گپ قپی دیم همی گپ قپی دیم یا تی دیگر شود تمام اوش با سر میکنن ای گم نیست وقتی ما خود ما نگذاریم همی کورا ای دزدی نمیشه اون کسی کورا نمیکنن که ایب در خونی ما اومده گیای خون در اومده گیای خونه توزه کدن در کروخی منگر هم باز سوی محشد جمع کنی گرمانی ها برای اکا به گرمانی هم خدمون پروفیسور های فسان داری این آز یاد دوستو بستر نگه به چورای سوسه
مگه خیز نموندانم اپیرات کدن ایس کدن اخمان نمیدونم خیز دختور به کور موندان دا مای به ساود ای کجا کور میو خیز سیستم هم ترکی هزن هیچ که مامین همه هنه را دوره نکن گو که دا چه حول زندگی دوره همی ما میدونم اکا که ادامی به هنر هیچ وقت خور نمیشوا همی را ما میسو ای همه تون مایده ایم اکا برای چی در تاجیکستان خور شدیم به کار موندیم این خیسیم 15 سال شدیم در اینجا گشته استیم به سوهی تو گفتن؟ جواب خیلی کن سوهی بای ما منم ما رفتم اکا کور یافتم کور کدم خیلی بود خیلی وقتی کامبودی آسایت می‌ببرم آقا کامبودیو ما بخورم می‌گردم یه بوداش همی کورم دا اون دودان می‌گیرم زندگی زندگی در راستی می‌سوز زندگی در راستون باید اگم چکادن دار کو فکری اگم کورا کادن دار کو اگم بی قسم جام کد این هم برادرم همش همی جدان منو میالوی قسم سون کور میکنه هم زندگیشون رو پیش میبره دو تا دوستان میخره خوناش دمه مونا تمام گوش کن خودش درجه کور کیسه زنش داوجا گوشپان فروخته سای بیزنس ها کهی ای بچه اما ادام خودت نیستی سلوچاینا نه با خودو اکا ما خودم نمیتونم در شهر زندگی میکنم نه که رفیق کوی ما میکنن اکا همی کورا بخیر اسپاندورا نشون که بخیر با خودو اکا زندگی رفته سای مثال ایش یک کور میکنه ایش یک کور میکنه اما در خونه در کوارتیران میگیرم اکا که زندگیم سو چاف سیسات سو سات سمیتیان خودم های جرایی میکنم زندگی پیتانی دمیر اصا میسور یک ایسن ایسن میزنم یک روغان نمیخرمیم و بسیار تار او برینم اوش نمیکنم یک زندگی ما روز میکنم با او ناو اکام گفت توی دا چی میکنیم برای توی ای خیلی قشبه جو میکنم خدورا شیدو فرزندور ما ای بچه اون یا ادام با همو گوشتا واردی ای بچه گوشت پری چر کن او تونش که گوشتا بانم ما دا زنگ زده سیانو خاکا ای امنیت من یک هم میگم میبرون میرم برای که من بسیاری با زنگم نه زنگم میگرزی نه نمیگرزم اکا ایگم چی نمیگرزم بس گپوتا ایسبوت بکنن اینا با هم گوشت ای سر بدرو اخی با خدا میگم من زنگ زدم اکا اوزد گمشید